جولتنا في مراكش مازال مستمرة. في الحلقة اللي فاتت تعرفنا على تاريخ مراكش العريق والمعالم التاريخية اللي فيها. وفي الحلقة ديال اليوم مازال غنكتشفوا مراكش وغنزوروا بلان دوندغوا. Nous sommes à Marrakech, un endroit féerique, le jardin Majorelle. Un jardin qui a été créé soigneusement. Le peintre français Jacques Majorelle fait des arbres et des plantes exotiques. Les جابهم من العالم كامل وزرعهم في مراكش pour rapprocher les quatre coins du monde. Le jardin Majorelle واحد من الأماكن الأكثر زيارة في المغرب. لوحة جميلة وحية، un lieu zen et apaisant. الزائر كيستمتع فيه بune promenade au calme, au plein cœur de la ville animée. Il est transporté par cette œuvre d'art. بالإضافة لعدد الهائل من النباتات والأشجار، جاك ماجوريل a introduit de la couleur. ألوان كيميزوا ce jardin, des couleurs vives et audacieuses, et ce bleu Majorelle qui fait ressortir le vert des plantes وكيذكرنا بالأفريك. من بعد الوفاة جاك ماجوريل، إيف سان لوران وبيير بيرجي اكتشفوا ce jardin في أول زيارة لهم لمراكش في 1966. Ils ne rataient pas un jour بلا ما يجيو يزوروه. Et après ce coup de foudre, صبحوا les propriétaires du jardin Majorelle. Yves Saint Laurent كان كيقول في جاردان ماجوريل une source inépuisable d'inspiration. واليوم من بعد الوفاة ديالو un mémorial a été construit في الجاردان باش ما نساوش l'œuvre ديالو وكيفاش حافظ على le jardin Majorelle. احنا في لابالموري في الموزي امان متحف محمد السادس لحضاره الماء بالمغرب، اكبر موزي في افريقيا كي تخيط لا تيماتيك دو لو. ان موزي نوفيل جينيراسيون، تاريخي علمي ثقافي بيداغوجيك ولوديك. الهدف منه هو المحافظه ونشر لو باتريمون هيدروليك اللي عنده مكانه واهميه كبيره على الصعيد العالمي. غنتعرفوا عليه اكثر مع مدام جليله العفير، لا ريسبونسابل كومونيكاسيون دو موزي. Les Marocains, ils sont connus pour avoir été des pionniers dans la gestion de l'eau depuis presque 1000 ans. Le musée retrace un petit peu cette gestion par les Habous qui ont eu ce rôle-là de gérer l'eau au Maroc. Avant le protectorat, on voit que c'est les Habous qui ont construit donc, ce musée et qui ont voulu retracer un petit peu l'histoire de la gestion de l'eau et comment ils ont géré l'eau depuis, depuis des siècles. Le Fikra, en fait, c'est c'est la volonté de Sa Majesté qui a tenu à avoir un établissement aussi important, donc ce musée, et aussi bien sûr du ministère avec de grands experts marocains et internationaux pour en faire un lieu vraiment extraordinaire et unique en Afrique et au Maroc. Donc là, on arrive à la tour d'exposition qui se présente sur 3 niveaux en fait, 2000 mètres carrés. Oui. On commence par la situation hydrique au Maroc, donc un petit peu les problèmes d'environnement, le patrimoine de l'eau au Maroc. On passe à l'étape, les différents états de l'eau. L'eau et l'homme au Maroc, un patrimoine vivant, voilà, où on voit depuis des siècles comment l'homme a géré l'eau, voilà, que ce soit en société, sur le plan spirituel, le plan économique, le plan technique et social. Pour la partie spirituelle, ça donne une idée sur l'importance dans notre religion, qui est l'islam, de l'eau, comment gérer l'eau, comment ne pas le gaspiller. À travers des textes coraniques, le côté wudu, quand il n'y a pas d'eau, donc comment on peut faire les ablutions. On va traiter les différents écosystèmes. Donc on va commencer par le milieu, le Sahara et les oasis, les montagnes,
et puis la plaine. C'est très bien fait, c'est ludique, on a envie d'apprendre. Avec des images, avec des objets, avec donc de la vidéo, on essaie vraiment de donner un maximum d'informations, mais que ce ne soit pas rébarbatif ni ennuyeux. Ici, on arrive un peu dans le côté, on va dire, la dimension culturelle, avec les rituels et les fêtes de l'eau. Et surtout quand il ne pleuvait pas, comment les habitants demandaient, donc voilà, ils faisaient des prières et ils faisaient des fêtes carrément liées à l'eau. Filhouse. D'accord. Voilà. Là, on arrive devant une maquette. Dans les maisons, il y avait en dessous donc une espèce de cave dans laquelle ils conservaient l'eau. Donc, pour justement avoir l'eau disponible en cas de sécheresse. D'accord. C'est ce qu'on appelle la matfiya, l'art de capter les eaux pluviales dans les maisons. On arrive devant un outil très très important qu'on appelait les khtarat, donc khatara, voilà. Donc ce sont des citernes enterrées dans lesquelles en fait il y avait l'eau emmagasinée qui arrivait de l'Atlas, de la montagne. C'est très connu à Marrakech, il y a beaucoup de khtarat dans certaines régions. Donc là, on arrive dans les usages traditionnels de l'eau, le génie industriel des anciens. Vous voyez devant vous, voilà, une naoura. Comment elle fonctionnait pour faire que ce soit des huiles, le sucre, sachant que le Maroc a été pionnier dans la fabrication de sucre. Devant nous, on a les tanneries, le traitement des eaux utilisées dans les tanneries. Marrakech, la ville des eaux cachées. Pourquoi? Parce que il y a eu des sagias, le système des khtaras, donc l'eau arrive de l'Atlas, arrive sous terre pour être distribuée en ville. L'importance à Marrakech des jardins, les jardins de Marrakech, une mémoire de la ville et un plaisir des yeux, et aussi l'importance des fontaines. Donc une fameuse fontaine qui est très connue, c'est Charbouchouf. Et là, on a un modèle de hammam. Donc là, on est dans l'étape où on traite la révolution hydraulique au Maroc, politique pionnière de Feu Sa Majesté Hassan II et la vision royale de l'actuel roi Mohamed Sadis. Donc dans la politique des barrages, la politique hydraulique. Depuis, vous voyez là une chronologie depuis 1956 jusqu'à nos jours. Et l'autre étape, ce sera la vision jusqu'à 2030. Donc là, on est devant une maquette assez importante où on montre l'importance de la région du Haouz. Devant vous, vous avez l'Atlas. Donc on voit un peu la découpe géographique. Vous avez la Médina, la Palmeraie, les différents oueds et rivières. Bien sûr, les grands jardins aussi de Marrakech. Vous avez les khtaras, où est-ce qu'ils sont situés. Aussi le système de Sagia. Là, on a la région, la zone de Nfis. La zone aussi la Takelkous avec les barrages. La montagne, là on est donc le Haut Atlas, la zone d'Ourika. Donc on regarde. مراكش مدينة غنية بليزاكتيفيتي وحنا اختارينا نعيشوا التجربة du vol en montgolfière مع ciel d'Afrique. Une expérience inédite, riche en émotions, إحساس بالهدوء, une sensation unique, un pur bonheur entre ciel et terre. Le vol en montgolfière est un excellent cadeau et une super idée romantique pour vos demandes en mariage.
زيادة على le confort ou l'excellente prestation, celle d'Afrique كتخضع les normes les plus strictes de sécurité obligatoires pour les vols en montgolfière. On redescend sur terre, au bout de le quartier occidental, le quartier moderne de Marrakech, Guiliz. Un quartier qui a été fait l'Himaya al-Faransiya. Aujourd'hui, c'est un quartier animé, fait des immeubles, hôtels, bzaf ديال les magasins, malls, et le tout dans une harmonie de rouge Marrakech. وحنا كنتساراو ما نساوش نبعثوا بلا كارت بوستال aux couleurs de Marrakech. مراكش فيها بزاف ديال لي مول منهم لو مينارا مول كيتميز بون تري بيل اركيتكتور وبالموقع ديالو سور لو بولفار محمد 6. Un temple de shopping, de loisirs ou de restauration. وكنلقاو حتى سوق تقليدي avec une jolie déco ومنتوجات مغربية تقليدية. هاد المول كيتميز كذلك بسا غراند اير دو جو بور لي زانفون، العاب كثيره ومتنوعه وكاينه ميم اون باتينوار. وما نساوش لا فيو اكسبسيونيل سور مراكش و لي مونتاغن دو l'Atlas. مراكش معروفة كذلك بالنواحي ديالها، غنتجهوا لأوريكا و فا ماركي بليزيور زاري. باش نتعرفوا على الطبخ المراكشي جينا للبلاد عند الشيف موحى، يلا هو معنا نتلاقاو معاه في البوتاجي. مها بونجور. بونجور شيف. على سلامتك. شكرا. مرحبا بك في البلاد. شكرا. لاباس عليك؟ سي مانيفيك. بارك الله فيك. كتصدر لاكويات بيديك. لاكويات بيديا. جمعنا هاد الخضيره هادي. عندك راه ثقيل. ثقيل تبارك الله. لا تيوقت عليك غير واحد القريعه اللي بقات. بسم الله عادي تعاوني معها هادي راه ما ثقيلاش بزاف ولا ثقيله؟ شويه تبارك الله. لا الخير هذاك تمول انا. يلا. دابا غادي نديرو بها هادي؟ غنديرو بها بعدا سكسو ونديرو بها واحد القرعه معتسله. هادشي مراكشي؟ مراكشي حتى مراكشي غنوريك اليوم. سوبر. غنعاودو نتلاقاو مع الشيف موحى في الريستورون ديالو في مراكش في وقت العشاء، اما دابا غنكملو طريقنا لأوريكا. حنا على بعد 34 كيلومتر من مراكش في نيل لوريكا، جينا نكتشفوا الاسرار دو لو روج لو سافران. هنا كيتنتج من احسن الزعفران في العالم. اون فان سافوار بلوس تو دو سويت في لو جاردان دو سافران. سي ميلود، هاد الفيرما شحال فيها من هكتار؟ هاد الفيرما فيها 5 هكتارات. 5. شنو كتنتجوا؟ كاين 2 هكتار ديال لي فروي، الماندارين، التفاح، الكاكي، الليمون، الزيتون، العشب، لي بلونط ميديسينال. بعد كاين 3 هكتار ديال الزعفران. الزعفران 3 الزعفران الحر. الحر. ومولا واحد الدكتور في الدار البيضاء هو اللي دار هذا المشروع ديال الزعفران هنا هذه 15 سنه، اللي دي باش يخدم العيالات ديال المنطقه. كوم سي ان فلور تري فراجيل، يعني غير باليد ما كاين لا بشويه كتحيد وداك الشيء ديليكا داك الشيء. طرق الخدمه اللي غنوريكم بعد باش تكون لا كاليتي مزيانه ديال الجلد. كاين ان موزي دو سافران. كاين ان موزي دو سافران غادي نشوفوا كلشي. كاين لي زيتاب ديال الزعفران. لي زيتاب ديال الزعفران اللي هو كيكون في كال بيريود؟ كيكون في موان نوفمبر. لا بيريود كتكون في موان نوفمبر. الورده هي فاش كيخرج الورد والعيالات كيديروا لا ريكول.
نبداو بلي بيلب. هذه هي البذره ديال الزعفران، دايره بحال الثومه بحال البصله صغيره. وهذه الاصل ديالها من الهند كشمير. بعد دخلت المغرب هذه 5 القرون المنطقه ديال تاليوي للسوس. من بعد بدينا هنايا هذه 15 سنه. يعني الزعفران باش تغرس 1 هكتار ديال الزعفران لازم 3 طوان ديال الزريعه بحال هذه. 3 طون ديال 3 هكتار واحد باش تعطي هكتار. ولكن لازم هاد البذره هذه نحطوها تنشف شويه عاد نغرسوها. ولا بلونطاسيون كتكون في شهر ديال التربه ديال اللوريكا ناسبه ليه. وسيرتو الجو خصو يكون ديما بحال هكا قريب للجبل، كيبغي البرد وبوكو دو، يبغي الماء بزاف. الكليما والتربه ناسبتها. وهذه لا جيرميناسيون، لان ديك الزرعه ديال الارض هو سي بلونط فيفاس ما كتهرس كل عام. نفس البذره كتبقى في الارض 5 سنين. دونك هي نفسها ماشي سي بلونط فيفاس. بعد 5 سنين كنجبدوها ونديفيز نحلوها ونديروها في ارض اخرى، لان البيلب ديال الزعفران سا بيج لا تير. داكور. وهنا هذه النبته الاولى اللي تخرج بعد الغريس في موان دو اكتوبر كتسمى لاكس فيجيتاتيف. يعني هذه كتكون قاصحه واخا يكون طوبه ولا حجره صغير كتخرج كوميم. بعد دوزان دي جور منها كتخرج هاد لا فوي هذه بحال البصله بحال السيبري بحال البصله ديال لا بلونت دو سافرون، لو فوي دو سافرون. داكور. الوغ من بعد دي جور اوسي كتخرج لا فلور من هنا، اون فلور موف. هنا عاد كيبدا داكشي زوين، عاد كتبدا تبان. موف ما فيهش لون اخر غير موف. وهذه كتسمى كروكيس ساتوفيس. هذه هي النو اللاتان ديال لا فلور اللي كتعطي الزعفران. الوغ في موان نوفمبر كلشي هذيك 3 هكتار. دونك في نوفمبر كتولي الدنيا هكا زوينه، كلشي موف ورود كلها. وفي واحد سا سون بون على فلور ديال الزعفران. داكور. وكل ورده فيها 6 ديال لي بيتال، 6 ديال لي بيتال و3 شعرات حمر، وهو الزعفران الحر كيتسموا لي بيستيل دو لا فلور. هذيك الشعرات الحمر هما الزعفران الحر كيتسموا لي بيستيل دو لا فلور. في نوفمبر كيجيو العيالات 40 فام باغ هكتار كيجيو قبل ما تطلع الشمس باش هنا يجنيو لا فلور كلها. لاكيت يحيدوا الورده كلها قبل ما تطلع الشمس. علاش؟ لان ملي كتجي الشمس الورده كتفتح ودوك الشعرات اللي هما ديال الزعفران كيضيعوا في الارض. يعني الزعفران لازم تكون مسدوده قريب ليميديتي مسدوده وحتى محافظه على الزعفران اللي لداخل. بصح الضوء باسكو الزعفران يفوا لا بغي لا ليميير كيبغيش الضوء. ما كيبغيش الضوء. الوغ كلشي الورد اللي كاين كيحيدوه بحال هكا مسدود نجيبوه للدار هنايا. عاد النهار كامل العيالات كيبداو يحيدوا دوك 3 الشعيرات في كل ورده. هذه عمليه ازاله الشعيرات من الورده كتسمى ليمونداج بيان لي تخي. هذه هي الخدمه اللي كتدوز الوقت طويل. سيدي لي بشويه ماشي يكون غالي. هذه الخدمه. وهنا غادي نوريكم الفرق اللي كاين ما بين الزعفران ديالنا اللي كنجيو هنايا والزعفران اللي كتلقاو في الاسواق اللي هو حنا كنقطعوه. هاد الشعرات هادو غير النص اللي هو احمر، ما كنحطوش فيه هذا الجدر الصفراء هذا. غير الحموريه لا كاليتي مزيانه. اما في الاسواق تاخذوا الزعفران كتلقاوه يحطوا في هذه الشفوريه هذه. دوك لقيتي الصفوريه تدير لا كاليتي ناقصه. غير لي مال تخيي ما نقدروش مزيان. وهاد لا بارتي جون هذه دو لا كوزين سادير هو لا كولور ما كاين لا لوغو لا والو. ولهذا باش تنتج غرام واحد ديال الزعفران لازم 150 ورده. كيعطيك غرام واحد ديال الزعفران ناشف، لان الزعفران فيه 80% ديال الماء. لا ديرني ايتاب سي لو سيشان. الوغ هذه لي زاباراي باش نشفوا الزعفران. عندي واحد لا بالونس كناخذ الزعفران كنعبروه خضر كنعوضوه ملي يكون ناشف. ملي ينشف لازم يفقد 4 أخماس منه. انت تاكد انه مشى الماء كامل. لان الزعفران ديما المده الصلاحيه ديالو عندها العلاقه بالطريقه باش ناشف. ساعتين كينشف الزعفران هنا. اما في الطريقه ديال الشمس كان 3 ايام ولا 4 الوقت طويل والبخور ديال سوكسيد يفقد الماء اللي فيه ما احسن. الطريقه هذه الزعفران غادي يبقى على بغيت لا ليميير في الظلام في الكوب بحال هكا المده ديال بليس دو 4 ans. داكور. دونك هو الورده ما كتبغيش الضوء وهو حتى هو ما كيبغيش الضوء. خاص الزعفران يابس واجد لازم نحطو في بلاصه فيرمي على بغيت لا ليميير. ديك اللي كنشريو حنايا هذاك اللي كتشري شويه فقد المنافع ديالو انك كيتحط في الضوء مده طويله في لي بوتيك وداك الشيء. والزعفران الحر الا يابس بهذه الطريقه هذه كل ما كيقدم احسن. هذه لو كونتر فاسون ديال الزعفران. كاين المغشوش. كاين المغشوش يعني كاين اللي خلطوا مع واحد لا بلونط اخرى كتشبه الزعفران اللي هي لو شوفو دو مايش شعر ديال الذره. شعر ديال الذره هي كيقطعوه سو تري فين كيقطعوه صغير وكيصبوه بالتحميره بابريكا باش يولي غوش بحال الزعفران.
ولهذا كاين لا تيست باش تعرف الزعفران الحر. الزعفران كديرو في الماء سخون، الا عطى اللون اصفر هذاك هو الزعفران الحر. الا تلون احمر دوكا دايره بابريكا اللي طلقات. بابريكا يعني شي حاجه مسبوغه. تحميره هي لا طلقات. تيست. والزعفران ديما خصو يدار في القرعه ديال الدجاج، ما خصوش يدار في بلاستيك. داكور. توجور اونفير. من بعد ما تعرفنا على عالم الزعفران غنكتشفوا ليكوموزي بربير دو لوريكا. C'est quoi un écomusée, Patrick? Un écomusée, en fait, c'est un lieu qui veut préserver la mémoire d'un village, d'une région, d'un pays. Donc ici, c'est la région de l'Ourika. C'est la région de l'Ourika. Regardez ce paysage de terre rouge extraordinaire. C'est magnifique. Et là, on est donc au cœur du village. Et d'emblée, on est accueilli par ces bois sculptés, gravés, qui souhaitent la bienvenue et la protection. C'était là? C'était déjà là? C'était là, oui, en effet. Avec les deux entrées, vous savez, l'entrée pour la vie quotidienne, pour la ferme, les animaux, la vie quotidienne, et les invités. Je devrais vous accueillir par là. Par là, mais les maintenant invités, on va... pour directement, on appelle la douiria. Douiria, oui, c'est ça. L'écomusée est pour exprimer le patrimoine matériel et immatériel d'un pays. Nous avons une collection d'objets, bien sûr, et une architecture qui est très particulière. C'est une architecture en terre. Et là, on passe dans un endroit où il y a quelques tissages, quelques tapis, comme le très beau sac à grains. Vous savez, c'est une écriture prodigieusement intéressante. La vie des femmes berbères, les symboles, la signification, comme sur ces tapis. Là, nous entrons dans Talberge exactement, c'est-à-dire la maison d'habitation. Waouh! N'est-ce pas une vue extraordinaire sur la vallée de l'Ourika? C'est magnifique. Voilà. Donc là, on a vraiment tous les sommets de l'Atlas. En hiver, c'est enneigé. Et j'ai une autre surprise pour vous. Regardez cette fleur ou cette plante extraordinaire. C'est un frangipanier de l'Himalaya. Vous l'avez ramené de l'Himalaya? Je l'ai rapporté de l'Himalaya et je ne pense pas que vous en connaissez le parfum. Un écomusée, c'est un conservatoire du patrimoine matériel et immatériel, mais c'est aussi être vivant dans une société. Et avec des amis marocains, des associations locales, nous avons construit 7 classes maternelles dans la montagne là-haut. On ne peut pas être dans une société où que ce soit, un village ou autre, sans être vivant dans ce village, sans participer. في الويكي مراكش جينا على recherche des sensations fortes. أول كيبل بارك في المغرب في طريق لوريكا. Be alive بويكي.
Bonsoir. Merci. Bonsoir. Bonsoir madame. Bonsoir chef. مساء الخير ما مسح واش كوزينه واش Ça marche. Je suis prête chef. مرحبا بك ما فيان اش نعاونك. اش غادي تعاوني دابا ماها اش غادي تشرملي ليا دابا حوت. الحوت غتشرملي وغادي نطيبوه ديك القين يلا شرمليه مزيان ومن بعد دوزيه في فرينه ومن بعد غادي نقليوه يلا سير اوكي. صافي واش شتي ديال الحوت بريسك. لي بلا تيبيكمون مراكشي، شنو هما لي بلا اللي كنلقاو غير في مراكش؟ الطبق الاصيلي ديال كثرتي بركه بركه. يلا زيد قلت لي ديري درت. لا لا مزيان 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 الطبق اللي مهم عندنا في مراكش وهو وهذا طنجيه. هذه ديال واحده هي غتمشي دابا انت شمي الله سا سون تري بون. كتغلي. هذا المليج هذا كاين مثلا كاين تريد تريد. هي الرفيسه فاش كتقول انت الرفيسه حنا عندنا حتى حنا في مراكش كاين في المغرب المناطق المغرب كلها ولكن عندها الخاصيه ديالها وعاد كاينه الترده الترده ماشي هي التريد. الترده ماشي هي التريد الترده هو الا شاط عليك الخبز قدام واحد النارات كتقبطو كتصوب ليه الفول كتصوب ليه العدس كتصوب ليه كاع القطاني البصله شكنجبير المهم كيكون يتدار في البرد هذا طبق كيسخن مزيان وكنديروا فيه البصله كثيره واش اخر تنديروا فيه داك سميتو الصفر اش نقولوا ليه حب الرشاد والاخر السانوج والخرقوم وشكنجبير وهذاك هو البنين اللي كيكون كينجمع عليه العائله عاد راه الطواجن راه الغلمي راه المشوي راه عطا الله الخير في مراكش هذا اللحم المليج واش خليها مع اللويزات ها هو تيطيب دابا شويه ياك زيد هاك صافي سير اوكي هادي فوالا سير مزيان اي فوالا ودابا وخليه يطيب محمرها مزيان فوالا خليه ما يتحمر بيتي فوالا مراكش كاين لي بلو غران شيف زعما انترناسيونال كومون ان شيف مراكشي بو سو ديماركي دابا الشيف مغربي عامه مراكشي ولا مغربي يبو سو ديماركي خصو يكون فيغ باللي ورثو داكشي اللي ورث من المراه لانه الشفاه هي المراه في الدار والشيف الكوزينه كيكونوا رجال ما كيكونوش عيالات علاش لانه التياب ديال الدار حاجه بحاجه والتياب ديال الريستورون المطاعم وديال لي زوتيل هذا خضر مع زوين مزيان هذا خصك تخلطي اللون مزيان تخيري اللون ماشي يخضر مع الخضر ديري ديما عاودي عكسي اللون المثل اللي غادي نعطيك مثلا وهو الطنجيه كيصوبوها الرجال ما كيصوبوهاش العيالات الرجال ملي كيساليو في السوق الحريفيه كيصوبوا الطنجيه وكيديروا الجلسه ديالها والنشاط ديالها وكيتجمعوا بيناتهم وكيفرحوا براسهم احنا المغرب عطانا ربي واحد الطبخ هائل وبالاخص في مراكش حنا قراب لكل شيء قراب للصحراء قراب للبحر قراب للشمال قراب حنا جينا في الوسط والكوزينه ديالتنا قديمه كوزين ديال الرياضات الاصيله من جدودنا والقياد اللي كانوا سي اون فيل امبيريال بقات ديك الاصاله في الطبخ لحد الان ومع السياحه هي اللي كتحتم علينا باش نعطيوها واحد النفس جديد ميرسي شيف اون فالي مانجي يلا لا مها مرحبا بك ميرسي شيف الوغ شنو عندنا هنا غادي نعطيك الشهيوات ديالنا شهيوات مراكشيين كاينين اللي تقليديين وكاينين اللي فيهم شويه عصريين الوغ كاين هنا خيزو بالكمون كاين هنا اللوبيا بالحامض كاين هنا الماتشا كلاسيكيه الباربه بالبازيليك هنايا البقوله هنا القرعه الحمراء القرعه اللي كنا جبنا الكونكومبر او لا الفكوس وهذه البصله هذا دابا مثلا هذا عرفتي هذا سكري عرفتي شنو هو الطاجين بالبرقوق واللوز واللحم والتغميره درنا ديك التغميره ديال البرقوق واللوز واللحم درنا في وسط البريوات وهذه ديال الحمام هنا عندك الحوت هذا اللي طيبتي السوغيدانيو يعني المشوي ديال اللحم وهذا التريد ديال السمان والملوخيه خلاص والزيتون كي كتلاحظي وكسكسو وكاين شويه ديال اللقيم حتى هو اذا كيف كتلاحظي بليزيور سورت خص عند كل شيء هنايا كل حاجه ذوقي منها لانه الخير موجود في مراكش الشهوات ديال المغرب وديال مراكش
تيلمون كثار كان عطينا في الريستورون ديالي على الاقل 22 ولكن غير شويه من الحاجه كتذوق من كل شيء كل شيء وكتعرف على كل شيء. كنتمنى لك شهيه طيبه وعندك راه ما غاديش يغلط هادشي راه غير خفيف راه كل شيء هو هذاك. ميرسي بوكو شيف. تبارك الله عليك. من قلب المناره غيكون عندنا موعد مع الموسيقى وبالتحديد مع الدقه المراكشيه اللي كتميز بها مدينه مراكش.